سلام أنا لو ما عندي فيديو نادم أو زوقت أو خنات زتكورة مدوي كلنا كمون بلو ما عند علة سفتسمو عبيت خستات حبيرنا كرينا بريزيدنت جزاو من محدار جيتاتشو ردا زعبنا ودي سواز خدلو مغنياتن هاديم كاديخا نزبلن مالسي هيولو كبي بي سي نابدي سواز متأخا هاديم كاديو زبل حتو قريبو لن تملس أنا قدما مينستر دويل الله متسمبر حديم يكون سلم انت أي زحدم دحر حيدت معلتي ناب تግራይ ክምለስ የብዝብል መልስ ይብሉ بتوسخون هوات بزنا ኤርትራ መንግስቲ ብዛዕባ ዘለዎም ርክቡን ተዛሪቡሎ ምስ ኤርትራ ርክብልና ዝብሉ ወደخدخ ዝብሉ ተወሰኑ ሰባት አለው ህዝቦገል መንግስቲ ኤርትራ ነዚኦም ናይ በሐቂ አምኖም ዶ ይፎቱዎም ዶ አይፎቱዎም ናነኹም ኮም ይዝፈልጥ አትሊስት ውሱን ወርክ ምስ መንግስቲ ኤርትራ ስለዝነበረኒ ነዚውን ሓቢርና ክንሪና ብዛዕባ ተመዛበልቲ መምላስ ዝምልከት ድማ ሓደ ሚስጥር አውጪሎ አንዳንዴ ትንሽ ፈሪሃ እግዚአብሔር ማስፈልጋል በራሳችን ጥፋት የተፈጠሩ ነገሮችን ጭምር ለፌደራል መንግስቱ እየሰጠው መቀጠል አልችልም የተፈናቃዮችን ጉዳይ መመለስ ፌደራል ጋር ማልግባባቸው በርካታ ነጥቦች ቢኖሩም ፕላን አውጥተን ተግባራዊ እንቅስቃሴ ንግባ ካልን ከተስማማን በኋላ ያስቆመው የፌደራል መንግስት አይደለም ራሳችንን ያስቆመው ነዚህም በሰፊው ሀቢርና ነረንት ኸውን ናዋርሕ ተዓጥዩ ዝነበረ ቤት ጽሕፈት ከንቲባ መቀለ ድማ ተኸፊቱሎ እና ተባለ سبر زينا مثل صور حزاكل تعصن حبيت صحبت كنتيا كتما مقله لما انت تخافيتو بتوسخ دما هوحات اف ام مقله تقوصاصيرون يبهللو سبر زينا اوز حي ساعات كتما مقله عاوي وطرت كم زلا زفلت كوينو اوز حي ساعات دما بهوحات زمرح عطقات اكلات 104.4 اف ام كم استقاطرو زحنا مرجع ملكت نزون حبيرنا كنرينا برجيدنا حمد رخ بزعبا تسلو خناتات انت يوم زولو بقى مدلاو يد لي كان دحر لك خوي اندحر غلطانك المحج خونات كي تدالخات 9000 سراوي طرا حيسكا تولعي مون دحري شجر ماتي ግን انا بزعبات ህዝብ ይዛሐሱ ህዝብ ስታይኹ ጦር አዛዥ የሆኑት ጀነራል ወደ እምባይታይ በ10 ቀን ውስጥ አዲስ አበባ ለመግባት የሚያስችል አቅም ገንብተናል ማለታቸውን የተለያዩ የትግራይ አክቲቪስቶች እየጻፉ ነው ነዙን ሐቢርና ክንሪና አመውዳታ ድማ ካብ ህዝብ ዝውሃው ዘለው ሪታታቱን ሐቢርና ክንሪና ክሳና ዝድ መውዳታ ምሳና ጽንሑ سلام سلام فتوات تختتلتنا هذه السنة الخمي كأنكم أنا جابر المسجد سلام الله خصهم ببذل لهم وسلام كتخون لي ناوترو تبنيتي لو ما عند ما بزوقته وخونا تزتك كورة مدوي حزل لهم مزيز لهم تم توزرا خمو تجري أو حيا لو تري تركب مسوس تتحازر ما استفعل لي حبرتها حزل لهم مزيز لهم بس كيف لما ما جيتها شوردا لو ما عندي أبد سوا خيرو زهاو مجلس نيرو أو مجلس دم نبوزحات حتوتات ملسي هي بقولك أواتهم دم هاديم كادي خير كان نزبل حتو زهاو ملسي له سمعنا نملس أبدي سابا خوينو غازيت أو مجلس زهابة بريزيدنت جزاو من محدار تجراي جيتاتشو ردا كبي بي سي نابدي سابا زمت أخا هاديم كاديو زبل حتو قريبو لن تملس أنا قدما مينستر دويل الله متسمبر حديم يكون سلم انت أي زحدم دحر حيدت معلتي ناب تجراي كملس يبزبل ملس يبلو أب تجراي زغصل زلو حوحات ناب كلت ممك ألزسعابو بوليتيكا وطرتات حبرتسب عددا شغلوتن چنقتن غير ولو بريزيدنت جزاو من محدار تجراي جيتاتشو ردا تي بقلا عززت حيلتات تجراي زوسر زلو سقمتي تجراي ناب زخفت أقام كيئتوا منقست إثيوبيا ناب تجراي آتيو كآليو تصويع له منقست إثيوبيا بزعباتو قداي كساب حجي زهابو قرب ملسيلن اتي بدكتور دبرتين قبر ميكائيل زمراح حدا خفال حوحات جن نتي باتو جيتاتشو ردا زوت أوعيد توقايمو ولو اتوز حلف ورحنا حسب قبائي زكايدا قندما كاب هاقراوي بورد مرزا إثيوبيا أفلوت استخل أمك الحوحات منقست إثيوبيا ناب تقراي كأتو متسوع نوع بريتوريا زفر رسيخ بالنتيقوه أب تقراي مقالة ما أخل غيرهم زنك أساقسو سلسة سلفتات تقراي دما حيل سراوي تتقيم كاز قبر جزاو من محدار ناي مفراس كيدي تقراي عودة ما أخل كوينات زقبرن هزبنا ناب تفع زقتون سلازغونا بهتوز تطو كبل نتسوعي لهم اتوم ناي حبار كيدان زمسرتو ودبات مالتوون ونات بايتونان عرنا تقراين لعلوت أزستي سراويتن حدا بوليتيكاو جلة بموجان نتناي حزب سراويت كابلو أختو وصاي مفتسمي بوليتيكاو دليت حدا جلة خوينو أبطفات حزبو تساتف كخون مقبر بهتص دو كبلن سراويت ناب كامبتات كأتونس أو عيت نقرب لهم أزست حيلتات تقراي بزوسدو زلو سقمتي قبل على السيفيليان سبات كبير قدات كم زورده بريزيدنت جزاو محدار كل التقراي بسولو سافليت الله أب كتما عد قدام توافيرهم زلو عطقات أب لعلي سلاموين سبات بزفتسمو متقعتي كساب حجي 4 سبات تقوديوم أب هوسبيتال كم زركبو بي بي سي زرخبا حبريتا أملكتو قدايم عطقات هزبا وين حرنة تقراي نايلو ما أزز تحيلتات تقراي نتبدبرت إن قبر ميكائيل زمراح كنفحو حد دقيفهم مجلس موصومن ناب تقبراو من قسقاس مئتاو من تقراي ناب كالي مودات هزيبو اللخينات كيت إحلا شاقلوت بزحات كوينو كاتسيل اللو
እዚ ከምዚሉን ከሎ አቶ ጌታቸው ረዳ ብዛዕባቲ ኣብ ትግራይ ዝቅጽል ዘሎ ፖለቲካዊ ምዕባለታት ተድሂቡ ንኣብ አዲስ አበባ ዝመደብሮም አምባሳደራት አሜሪካ፣ እንግሊዝ፣ ፈረንሳይን ጣልያንን መብረክ ከም ዝሃቦም ትማሊ አማሲው ኣብ ማሕበራዊ ሚድያ ብዘካፈለ ሓበሬታ ገሊጸሎ። እሽም ባርክስ ተኸታተልቲ ያው ተሓበሬታ ከም ትሰማዕኹም ወይ ብተወሳኺ ድማ ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ጌታቸው ረዳ ኣብ አዲስ አበባ ካብ ዝሃቦ መግለጺ ብዛዕባ መንግስቲ ኤርትራውን ዝበሎ ነገር ነይሩ ሰሚዕና ነበር። ትግርኛ ሰልዓለሎ ብትግርኛ ይኽመልሶ زي حقا وعطوق زبال زي حقا وعطوق اب تግራይ يبلنا عطوق له عطوق كورد زغبو ب10 شحات قصر لنا كم تازولكو مس ኤርትራ ركبلنا زولو ودخدخ زولو توسون سوات له توم توسون سوات توسون مخانم طرح ግን كنري يبلنا سوم زوافرو حيل له سوم نغغليو غجله غوئس لزغبره نو دغفنا حدنا هنقبرنا زولو سوات له حزبوغل منግስት ኤርትራ ነዚህም ናይ በሐቂ አምነው ምዶ ይፎቶዎም ዶ ሱ ካሊ ጉዳይ አይፎቶዎም ናነኹም ኮም ይዝፈልጥ አትሊስት ውሱን ወርክ ምስ መንግስት ኤርትራ ስለዝነበረኒ ነዚህም ከም አበይቲ አሴቱን ዝወስዱ ይሆን ግን ከም ዩዝፉል ኢዲየትስ ይሆን ዝወስዱ በሐቅ ዝፈልጦ ማለት እዩ ተጠቂሞም ከም መሳርሑ ጥቆምሎም ዝለሉ ይፈልጥ حرت ጭርሖ ተደጋግሞ መሐቂ ዝመስለካ وقرو مس حونا حزب ኤርትራ ኮይና ማለት ሓደ ነገር እዩ አحواتون ስለዝኾነ مس መንግስት ኤርትራ ዝባሃል ግን ወይ ከተተዓረቀለካ ዘጥፎ ጥፋት ተቀበል خللو حقي እዚአውን ከይተገበረት ወደخدخሎ ገገለ ሕዝብ ታባታት ጎታት ኣብዚያ ኮይና ክንዋጋ ገለ ዘሎ ለትግራይ ናይ መዋጋ ሜዳ ክገብር ዝጓየ ሰብ ተحلفነት ዝጎደለ ሶዚ ናይ መብዛሕትኡ ናይ ሰራዊት ሓላፊ ሽግሩ ነው ይሆነ ላዕሎት አዘ ሰራዊት ኩሎም መብዛሕ ማም ዘአቶ ይሆን ኣብዚ ዘአቶ ተወሰኑሎ ፖለቲካል መራሕቲ ናይ ኩሎም ዋላ ናይ ትሕማቅ ጉጅለ ኩሎም ነው ይኮኑ እቲ ኢንፍሉዌንስ ለነ ዝብል ግን ኣብዚ ወደኽ ዘአቶ ንህዝብ ትግራይ ከም ጠላዕ መጻወት ዝወስድ ሓይል ግን ኣሎ እዚ ክሊር እዚ ሽርክናዚ ልዕሉ ኩሉ ክንቃለሱ ዝግበአና ትግራይ ደጊማ ናይ ኩናት ዓውድ ክትኸውን ስለዘገድድ እዩ በወገን መንግስት ኤርትራውን ዓሰብ ከንሒዝና ገለገለ ዝበሃል ዘረባታት ይስማዓሎ ስለዚ ቁሩ ፈንተቲልና ኣብ ትግራይ ኮይናቱ ኩናት ንግበር እምበር ናባና ክሳብ ዝመፁ ኣይንጽበኒ ስለዚ they don't care ብዛዕባ ትግራይ ተተኻይሉ ጥይት መሕዘል መዝሕልኹም ተዘይኹንቱም ቦታታት ድፍእ ቢልኻ ትምክተሉ ሁነታት ትፈጥር ነዚ ዘሳጥሕ ናይ ወርቅ ንግዱ እምበር ናይ ስርቁ እምበር ናይ ሰባት ዝውውር ትርፉ እምበር ካልእ ነገር ዘይርኢ ግን ዕጡቃት ከዋፍር ዝኽእል ውሱን ሓይል ኣሎ ውሱን ፖለቲከኛ ውሱን ናይ ሰራዊት ሓላፊ በልክት መብዛሕትኡ ኣብዚ ጉዳይ እዚ ኣይኣቱን ከኣቱን ድሌት ይብለን እዚ ማለት ግን ተወሰኑ ሰባት ዘሳወሩ ሓዊ መላ ህዝቢ ዝስሕኑ ስለዚ ዝግምት እቲኻ ተናይ መጀመርና ስራሕና ክኾን ዝግባእ ምስ ዓለምስ ምስ ፌደራል መንግስትስ ምስ ኩሉ ናይ ህዝቢ ትግራይ ሰላም ዝደልስ ኮይና እዚ ጉዳይ እዚ ከይፍጠር ክንሰርሕ ንኽእል ኣለና እሽፍቶ ተኸታተልቲ አው خلናውን ብዛዕባ መምላስ ተመዛበልቲ ዝምልከት ዝተዛረቡ ሓደ ዘረባኔ ሰሚዕና ንመል መቀለ ተቀምጬ ሚዲያ በመጣው ቁጥር አምባሳደር በመጣው ቁጥር ፌደራል መንግስቱን በስፋት የወቀስኩበት ጊዜ በቂ ስለሆነ አንዳንዴ ትንሽ ፈሪሃ እግዚአብሔር ማስፈልጋል በራሳችን ጥፋት የተፈጠሩ ነገሮችን ጭምር ለፌደራል መንግስቱ እየሰጠው መቀጠል አልችልም የተፈናቃዮችን ጉዳይ መመለስ ፌደራል ጋር ማልግባባቸው በርካታ ነጥቦች ቢኖሩም ፕላን አውጥተን ተግባራዊ እንቅስቃሴ ንግባ ካልን ከተስማማን በኋላ ያስቆመው የፌደራል መንግስት አይደለም ራሳችንን ያስቆመው ፖለቲካ ጥቅም ይገኝበታል ማና አጀንዳ ይሆናል ተፈናቃዮች ከተመለሱ ተፈናቃዮችን ጥብቅና መቆሙ ገሌ ማሳልፈው ሰጥቷቸዋል መሬት ሸጧል ይያለ ወሬ ሲፈበርክ የሚለው ኃይል አጀንዳ ያጣል አጀንዳ እንዳያጣ ተፈናቃዮቻችን ድንኳኑ ሲሰቃያሉ እሽም ባርከስ ተኸታተልቲ ያው ከምት ዝሰማዓኹም ወይ እስኪ ቀጽልና ድማ ናዋርሕት ዓጽዩ ዝነበረ መምሕዳር ከንቲባ መቀለ ያው ሎማዓንቲ ተኸፊቱ እና ተባለ ሰበር ዜና ስለዝወርሕ ዝኣክል ተዓጽን ሕቤት ጽሕፈት ከንቲባ ከተማ መቀለ
لما أنت تخافيتو بودوح وحات مرض دكتور ردا أبرها ببيت ماركت ما مقلة صديق لهم لما أنت مجاوي 4 أشهر يفا جميرهم لو أختي مخبات نسيت عدما أولاد بيت ماركت ما مقلة تقبلهم أكبر جرم لهم لو تفوتكوس حوارتك وسأكم نبأ فلو ما يترسوا يقنيلي توسعون بهو واحد زمرح جوجلن إفهم مقالة قطع يرمون يبهال له سبر زينا أوز حي ساعات كتما مقالة عوي وطرد كم زلاز فلت كوينو أوز حي ساعات دما بهو واحد زمرح عتقاد أكلات 204 إفهم كم استقاطروا زلت حنا مرجع ملكت كم زغط الدخوينو تليجين تجراين دمس ويان أو كرا ساعات قاطر 5 غلو زلت حنا تأسيا ملكت عني لي الشفتوا تختتل تحزن ريقة كمرر حسراوي تجري حاجة زخونة نبدأ سوا أو 10 معالتي زات وعقم لنا قبل تزاريو يبري اللوسكي تفيديو حبيرنا نروي በመቀሌ ከፍተኛ ግጭት ሊፈጠር እንደሚችል ስጋቶች እየታዩ ነው። ከዚህም በተጨማሪ የትግራይ ጦር አዛዥ የሆኑት ጀነራል ወደ እምባይታይ በ10 ቀን ውስጥ አዲስ አበባ ለመግባት የሚያስችል አቅም ገንብተናል ማለታቸውን የተለያዩ የትግራይ አክቲቪስቶች እየጻፉ ነው። ይህ በእንዲህ እንዳለ በዛሬው ዕለት በመቀሌ ከተማ በነደብረጽዮን ገብረ ሚካኤልና በትግራይ ጦር የሚደረገውን ስልጣን የመቀማት እንቅስቃሴ የሚቃወም ሰልፍ ተካሂዷል። الشفتوا تختتلتك حزب زلكم ጻንሄት حبريتات الشفتوا تختتلتك حزب زلكم ጻንሄት حدش حبريتات ترهو خمتلو تسفا ناغورخو ያው حزن نريخ برغيدنا حمد بزعባ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት እንታዮም ዝብሉ ዝብል ወፊ ዝተዛረቡ ሓደ ዘርባኒ ሰሚዕና ንመለስ ሕጂ ንበል ኣብ ትግራይ ዝኩሉ ዕግርግር ተገይሩ ሰቡን እንድሕር መይቱ ዶክተር ደብረጽዮን ጌታቸውን ኣብ 4 ኪሎ ኮይዶም ዝዕረቁ እንተኮይኖም ታገራቶም ትግራይ ይዕንው ቶም ወታደራት እንታይ ገራቶም ትግራይ ዝዕንውዋ ድሕርና ናብ 4 ኪሎ ዝኸዱ ኮይኖም ጽባሕ ኣውፅዎም ተባሂሎም ንኣብነት كم تقعد محجي كيدو بزاو من قصص قام رجع زقبر يقصل لهم أبي أحمد أي قصلين يوم من دحر بعلهم يغيروها اليوم أوكي إما بقول تبعها خصلوا زغور أنت خوينا عرب تقرأي دي قلادي كله بعلم كحزوا زغور دحر خوينا إذا أوكي نمد له بداية دحر تداليهم خوينا تنكم زغور تداليهم دحر خوينا صحيح ما يقولوا لما يسقفون زغور أنت خوينا ندار اللوم دحر خوينا بانكي سرح عند حرخوينو إلكتريك سرح عند حرخوينو نتم سراويت قلبهم زخول عند حرخوينو عند حرزي عقرقر غيركا ناب 4 كيلو عند حرخوينا قل لا يموتركم على هذا تقبرت هزم معناته دكتور دبرጽዮን ጌታቸውን ክልተ ጊዜም ሰለስተ ጊዜ ኸይዶም ናብ 4 كيلو ጊዜው መንግስት ይቀየረልና ክብሉ ኸይዶም በዓል ዶክተር ደብረጽዮን ክትቀይሩ ስልጣን ይብልኩምን يصنع تبعيله زيقن مجمرتا زقبروا وعليو حجي جيجا يقولوا عند حرها اليوم أنصاروا حيل يدي بقى مدلاو يدلي كان دحر لك أخوي عند حرها طالع كير محج خونات كيف دالخات ساعات شغل السراويت راح يسكا تولي عمون دحري شقر متيقن أنا بزعبات هزبي إذا حسب هزبي استيخون حج زلوه حسبه زي ملس له ما عاد شجر زلوه حج السب دورت أنت عويت جيتاتشو تسعيرو قال خبري خلي بس قبر زل مكيارات قال إذا عاود زل تقرأي تقمادي زلا قد يخل تصلي تعاود يزلق ريا يزلق تزعت زلو من محدار ويت administration نزم كلن بمنقدي جزاو منقست جيران زمت أزنا برا كفدرال كتكأني خلدي أسمران تقولنا تأمينا جيجا أسمران دحر قولنا تأمينا زلا جيجا عند حري عصب دي أباسع نعد قرأت أغلى تحلف كوينا خا أنا زيكم نجري نقولوا تقوم ما يجيكم كي توصلوا زيقوم نجاري زمت سنر جن زعوت كايكون معناته رفرندم ديو مجلس على تجراي ديو ممسرات حاجة تجراي ديو يعوت لي بزمن قد زي شعبي أحس كاس يعوت ديو زبل حتى مسرتها ونجاري شو مبارك استوى تختلتي أو نايو في حسب كم تسمعهم ماي زخونا زي بوليتيكا هم تتري وزلهم كاو جزينا وجزينا ناتقيا ناتقا ما تلين زخد زلو يا خم تزبها زلو تخوين هو واحد مس شعبية حبيرهم يسرح له ناتفها لي جيتاتشو رداد ما مس فيدرال منقص يخوين زني
بتماساسالي برجينا حمد دما هم تتري وزلهم نتنا إيرترا زلوا سرعة المدفع مس منجست فيدرالي الناس روحوا زركوا بس خانة بوليتيكا خم تتري ويو ياو كرم حزن ورن حزن كتري خلاها بتعمي وتجلاوي توزني بس خانة تهز بتاعك جبر زلوا وزبل كلهم هم تتري ومزلهم تهز خمدس ولا مستحاد النفاقر مستحاد الناس قالوا نيوعلهم نايسلت عندليت نممل أمتكم وزلوا سلازد ما تهز بي كنك حيجبا نتهز بكل جزء تدلو حنتنا حنتي سلام يانا نتا سلام يختصر لازجبا زي لفتوى تختتلتي كاب تجري زوها وزلوا وريتات النيو بتعمل السحواني حد دخلت فيديوهات النيو حبيرنا رينا نملس ጦርነት ጅመርተሎ ፖለቲከኛታት ዕጥቂ ይቀሩ ሃፍታማት ለለ አዋጽም ስንቅ ይቀሩ ድኻታት ለለ ደቆም ይሁ ጦርነት ምስተወደ ለለ ፖለቲከኛታት ካፍ ጦርነት ልተረፈ ዕጥቆም ይሱሱ ሃፍታማት ለለ አፍቱሽቲ ጦርነት ሃፍቶም ይዑ ድኻታት ለለ መርድ ደቆም ይነገሩ እዩ ነገሩሞ ንሕሰብ ነሰንትን ፖለቲካ ይኾነ በተግባርና ነገር ስለለኾነ بدقامي دقيمنا نحسب يغني دس دخوني لكم هاتم سوا سلطان مشارخ عصا أمام غرت سيطان دس دخوني لكم آلاف عشراتنا زي تخلو اقري اللوخكم صاليا من تمار صباحري بزي ملاس ورق على وعيتوهم صامو زخرما عصا بلعوهم دس دخوني لكم هاتم سوا سلطان مشارخ عصا أمام غرت سيطان بحر وحيتنا دس دخوني لكم أديت أترقي من عصا مريغكم فتيدو مسلكم سدس زمرسا سخل من السي أي بهلوكم يدو تسفى زغورسا دس دخوني لكم هاتم سوا سلطان مشارخ عصا أمام غرت سيطان سلامات سلالة تقرأيني من نقر بوليتيكينيا مخانة يتسبيني تقرأويتي مخانة أخولي لإلحس أذا الساعات بزوح نقرات يسمع له أنها أنا مال أختي كم حلال فول متاخو أوز هذه الساعات نتقرأي زاد لها سلامنا سلام ترحيلو أذا الساعات تطون كنال بزوحات حواتنا بزوحات ولدنا أكلهم هيوتهم قبيرهم يوم أذا هذه الساعات تزحونا اليوم تحرق قديم لدينا سلام فقرهم خامن باري سدات لتقرأي زيد لي تسمع معي خاب حد من بار راحي ما نمخن ما نن تسمع معهم مرحنا مسحق شرافات أي تقولنا ما تفناقلتنا لبوتهم لما ربتهم ملوسلنا إذن من محل في مزي سلازي تقرأي سلام خوينا نكنري ناخذ لنا الجامع ويو تسويكم انكو على با تسوقكم شعبيه كوخينو ملافن بصوتكم كميمو لعلاي سماي دحنديو جن بصوت حضراتي زنغركم حيلو مكيسمع كبليو حيلو مالودو كمتنا يقدبو حزبي يبلودو عالم دحنديو مديدون الله نعخم رسعوا ما اخل اخبا اسو يبلالو صادقان يلوم كم زي شلمو اتم بصوت بدحريكم كو سانيتايزرون بانداو زيو كاري حدش نجر وفريات ديتات يلخم تتسواكم الله ندقا قتلهم زينا عوت تلهم اباچيهم الله تاز حنجركم ما منجرينو بعلا ودم بيته حيزا مهتم تقر الله انكو علي لكم بصوت انكو تسواكم شعبيه كو خينو ملافن بصوتكم تقرا عدين استحن صارت تطيقي لحالف عامتات خمچو خملي حقوقي زوم هز داغم خونات لوجلخي نامان دك خديوم فرز ما صنخي زيزو خايسمعي تيلو تشفين اذنو يمسلك كده يكون زحمام خسل لا يكون حمامو كي مسلكي سلالو زحم بيل مصو تشفينم بشمخي زيزو ما حمام خمل حمومه زقسلخ قسلو خمل خونه لعلي مانم غوانا كايفلتو هزون بوغني من مصي تبغس تيلني امبتي ليو خيت قيمني لو مزمن بشمخل مص كل يخون يتاماني الشمباركس فتوات خستلتي او تريتات خمت سمعكم موي بطعمي دس زبلن ومناجر زلهم فيديوهاتهم اقرب لكم زلخو تمحواتنا زبلو كوكينات زركب حاجه طقم سلازيل اذا هزي سلام نخركب كنسرح يزقبا توانان كاند دما نخلو مفتاح كون زخيل حدنا حدا صلوتيمو كلكم بهايمانتكم صلوت غورو كلكم يفوتو እሽም ባርከስ ፍቷት ተኸታተልቲና ኢሉ ማዓንት መደብና ተኽሳሕ ዝራኹም ማትመስል ነይራ ሓድሽ ሓበረታታት ከም ዝረኸብኩም ተስፋ እናገበርኩ ኣብ ዝቕፅል ብኻልእ ቪድዮ ተመሲስና ክሳብ ንራኸብ ሰሰናይ ንዓኹም ብሓቅኒ ኢለ ይፃወቱ شر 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 شر
شير لايك